درود، شالگل خوجه هستم با خبرهای توزیع 12 ایول و شما را استودیوی رادیو آزادی از پراگ همراهی میکنم. امروز در برنامه نزدیکان و حامیان ژورنالیست توجیک خیرالله میرسایدوف حکم در نسبت او را ناعادلانه خوانده میگویند از بالای آن شکایت خواهند برد. سود عموما یگان خلاصه پیشنهاد و وجه‌های ما را به نظر اعتبار خود نگرفته است. آب منبع حیات یا منبع نیزا؟ صدها ساکن مهرآباد دوشنبه میگویند سالهاست آب فراوان را ندیدند و کسی هم به دادشان نمیرسد. با خالی آب میکشیم، اگر آید یا بیاریم حق و ربمون میکنن. همسایا ایجا آب نگیره، این آب را ما گذشتاندگی. پدر میگوید دخترش را بیگناه تهمت کردند و او هیچ وسیله ندارد که پاکدامنی او را ثابت نماید. بیگناهیش ثابت شدگیه. یک همه را بر دروغ میگن. یگان مقامات نیست که همه حقیقت را آشکار کنند. حکم 12 سال زندان نسبت ژورنالیست توجیک خیرالله میرسایدوف انتقاد شدید سازمان‌های بین‌المللی را به بار آورد. از جمله نماینده سازمان امنیت و همکاری اروپا در این رابطه نگرانی کرد. سفارت‌های غربی مستقر در تاجیکستان هم در یک اظهارات حکم دادگاه را که دیروز صادر شد سنگین نامیدند و از حکومت بازبینی آن را تقاضا کردند. پیوندان خیرالله میرسایدوف نیز در صحبت با همکاران ما حکم را ناعادلانه خواندند. به هیچ کس یاردمش دریغ نمیدارد. کیم کی نگود رفته یاردمش میکرد خلاص کارش بود میکرد. حبیبالله میرسایدوف درباره پسرش خیرالله گپ میزند که دیروز او را دادگاه شهر خوجند به 12 سال محکوم کرد. بتون عادلانه نبود. یگان خصوصی عادلانگیش نیست بیانده. این عقیده پدر و ادوکات‌های خیرالله میرسایدوف نیز دستگیری میکنند و حکم دادگاه خوجند را به اساس و غیر قانونی میدانند. سود عموما یگان خلاصه پیشنهاد و وجه‌های ما را به نظر اعتبار خود نگرفته است و تنها خلاصه هایی که از طرف مقامات تفتیشات پیشنهاد گردیده بود همچون اساس حکم عیبداری قبول کرده میرسایدوف را گناهکار دانسته است. خیرالله میرسایدوف رهبر دسته کوین تاجیکستان را به اسراف و از خودکنی 123,000 سامانی بودجه عیبدار دانستند که به قول ادوکات‌ها اساس قانونی ندارد. به این نوبت گیریم که آن خراجات هایی که بودند وابسته به همین تشکیل و گذراندن کوین گرچنده در بعضی حالت ها میرسایدوف خود را قسما گناهکار حساب کند هم در همون قسمت نیست اون خراجات ها جای داشتند. بله. یعنی از خود نکرده بود. این اون خراجات هایی بودند که ضرور بودند برای اشتراک دسته در این آزمون ها و این اون خراجات هایی بودند که گرچنده که با خرجنامه مطابقت نکنند هم در حقیقت جای داشتند و برای پیشرفت همین دسته و ها ضرور بودند. با قول ادوکات‌ها تعقیب خیرالله بعد نشر مراجعتنامه‌اش در فیسبوک در آن از رهبر نهاد دولتی انتقاد میشد آغاز یافت. خود کانستیتوسیا کفالت میدهد که سنزور من است. تعقیب برای تنقیدها من کرده شده است و حکم سود و جزایی که سود تطبیق کرد در نمود 12 سال محرومی از آزادی بغیر از این برقرار کردن ضرری رسانیده شده به حد جزای سخت می باشد. پدر خیرالله میرسایدوف امید دارد در مرحله شکایتی آنها می توانند بیگناهی او را اثبات کنند. الهی خدا میطلبم الهی که و مراد مقصدمون میرسیم از آزادی میبریم ان شاء الله. رو می‌ریم با موضوعهای دیگر. دیروز اسماعیلیان تاجیکستان جشن الماسی یا 60 سالگی به تخت امامت نشستن شاهزاده کریم آقاخان چهارم را در مرکز اسماعیلیه دوشنبه تجلیل کردند. امسال هم این جشن با برنامه‌های فرهنگی، معرفتی و عیادت نیازمندان برگزار شد. طبق اطلاع بنیادی آقاخان جشن الماسی که از 11 ایول سال گذشته آغاز گردیده بود در شهر لیسابون جنبست شد. والدانی هم که به این جشن در دوشنبه با کودکان خود آمده بودند گفتند درباره مذهب اسماعیلیه به فرزندانشان بیشتر خودشان معلومات میدهند. در تاجیکستان زیاده از 200,000 پیروی مذهبی شیعه اسماعیلی به سر میبرند که عمدتاً ساکنان ولایت بدخشان کوهی میباشند.
мақомоти Таиланд дирӯз видеоеро аз бемористон нашр карданд ки дар он ҷо футболистони аз ғор наҷот ёфта табобат мегиранд. дар навбати худ ғавосони нирӯҳои таъиноти хос наворҳоро аз лаҳзаҳои берун овардани наврасони ба ислоҳ асир монда ба намоиш гузоштанд. тақрибан тӯли 2 ҳафта мардум дар саросари ҷаҳон тақдири ин футболбозони наврасро пайгирӣ мекарданд. Мумин Аҳмадӣ бо тафсилоти бештар. нахустин наворҳо аз бемористони шаҳри Чинаграй ки онҷо футболистони наврас ва мураббии онҳо баъди 17 рӯзи асорат дар ғори торику зери об монда муолиҷа мешаванд. видеоро мақомоти кишвар расонай кард. писарҳо хушҳол ба назар мерасанд ва дастафшонӣ мекунанд. пизишкон мегӯянд бо вуҷуди лоғар шудан наврасон худро хуб эҳсос мекунанд. аммо бинобар сироят ёфтани шӯши онҳо бояд 10 рӯзи дигар дар бемористон бимонанд. баъди рухсат шудан муддати 1 моҳи дигар зери назорати пизишкон қарор хоҳанд дошт. як видеои дигарро ғавосони нерӯҳои таъиноти махсус мунташир карданд. ин наворҳо дар дохили ғори Таҳам Луанг ба ҳангоми анҷоми амалиёти хатарбор бардошта шудааст. 12 футболбози аз 11 то 16 сола ва мураббии 25 солаи онҳо чандин километр аз баромадгоҳи ғор панаҳ бурда буданд. роҳи расидан ба он макон ҳатто барои ғавосони пуртаҷриба мушкил буд. нақбҳо аксаран зери об мондаву баъзе гузаргоҳҳо то ҳадде танг буданд ки як нафар бо балони дар пушт наметавонист онҷо убур кунанд. яке аз ғавосон ҳатто ҳалок шуд. ин нишонаи ваҳдат аст. ваҳдати на танҳо Чианграй ва Таиланд. ин ваҳдати саросарӣ аст. ҳодиса нишон дод ки ин на танҳо амалиёти наҷот, балки шаҳодати ваҳдати тамоми миллатҳои олам аст. барои берун овардани дастаи наврасони беҳол монда 3 рӯз лозим омад, ҷое ки имкон буд онҳоро бо замбар мебурданд. дар амалиёти наҷотбахшӣ даҳҳо ғавосон ва ихтиёриён аз тамоми ҷаҳон ширкат доштанд. миллионҳо нафар ин ҳама муддат мунтазири шунидани хабари хуш аз ғори Таиланд буданд. рӯзи чоршанбе сарвазири Таиланд ба ҳамаи онҳое ки дар наҷоти наврасон иштирок карданд ибрози сипос кард. хабари наҷоти футболбозони наврас таваҷҷӯҳи ситораҳои футболро ки ҳоло дар ҷоми ҷаҳон сабқат доранд ҷалб намуд. бисёриҳо ба наврасон сиҳати комил орзу карданд. раиси фифа иттиҳодияи байналмилалии футбол наврасонро ба тамошои қуввозмоии ниҳоии ҷоми ҷаҳонӣ даъват кард, вале карантини 10 рӯза имкон нахоҳад дод ки онҳо ҷоми ҷаҳониро дар Москав тамошо кунанд. хуб, шояд раиси фифа онҳоро ба мусобиқаҳои баъдӣ даъват кунад. шумо барномаи хабарии радиои Озодиро тамошо доред. ташнаи дар саргаи об. Тоҷикистон бо вуҷуди захираи бузурги обаш то ба ҳол бо мушкили таъмини аҳолӣ бо оби поки ошомиданӣ даст ба гиребон аст. ҳатто дар маркази пойтахт маҳаллаҳое ҳастанд ки ба гуфтаи сокинонаш маҷбуранд обро ба истилоҳ гадоӣ кунанд. мушкили беобӣ боис шудааст ки мардуми маҳаллаи Меҳробод борҳо ба мақомоти шаҳрдорӣ муроҷиат намоянд, вале то ба ҳол аз ин неъмат бебаҳра монданд. барод Юсуфӣ арзи сокинони ин маҳалро шунид. این دخترچم زدن در او کوچه کشتن قریب کرتاش داروندن برای او نگی وفشی طرف نبیو میگه که اوی همه کسای آب چیه آب نداریم. دختری رجب‌ماه خوشوا ساکن محله مهرآباد شهر دوشنبه را چند روز قبل برای آب گرفتن لطوکوب کردند. برای آب اینجا در هر روز جنگ 2 سال شد که ما آب میکشه آب نیست تماما در کلینی. چند سال اخیر حدود 2000 ساکن قسمت بالایی محله مهرآباد شهر دوشنبه در 6 ماه گرما با مشکل شدید بی‌آبی روبرو هستند. سال سال میشه و دینامی دوما آب نیست تا یک جون با خالی آب میکشیم اگر آیا جو بیاریم حقارت مون میکنن همسایه ایجا آب نگیره این آوار ما گذشتندگی. تعدادی از ساکنان این محله میگویند اگر خریدار یابند با علت بی‌آبی جای زیستشان را دیگر خواهند کرد. همینجا من خونه خریدم $32,000 در نفهمیده اومدم همینجا اون مرده که خونه فروش همه خونه را فریب کرده از کجای او باوردنشون داده 10 سال شد که من همینجا آب ندیدم میبیم دهنم خوک سوختگی بنی میگردم میبیم انا در پایون آب انم خیلی رفته است چی با ما نکرده است یا چقدر کنید که ما آب گذرانیتون. ساکنان آب را خریده در بشکه‌ها نگه می‌دارند که پاکیزگی آن شبه‌آور است. این همه بشکه ما ندیدید این همه بشکه در این همه جا ماندگی 130 سومان آب می‌خریم. ما 20 گودک اینا می گودک‌ها همش آخر ما 5 روز ده آب قرباقه میشوه ما آب استفاده میبرن گودک چودکی ما. در گذشته زمان شوروی در قسمت بلندی محله مهرآباد 2 حوض با غنجایش 500 تن آب بنیاد کرده بودند و مردم با آب تامین میشد. حالا این حوضها
партобгоҳ шуданд. аввал о ай боло поён мера ай боло ана обратка ай боло мера ана ҳозир ки обратка маҳкамай айраи поиз пон ки одамо овоҳӣ метана айраи поиз боло вабша обзур намезана. сокинон мегӯянд борҳо ба мақомот шикоят карданд вале ба натиҷае нарасиданд. мақомоти идораи обу корезии душанбе дар суҳбат ба озодӣ гуфтанд ҳоло ҷиҳати таъмини сокинони маҳаллаи меҳробод ба оби ошомиданӣ ва бунёди як ҳавзи бузург ҳукумати шаҳри душанбе як тарҳеро омода ва тасдиқ кардааст ва дар наздиктарин фурсат иҷрои он ба роҳ андохта хоҳад шуд. барномаро идома медиҳем. Як падари тоҷик муддатест талош дорад шаъну шарафи духтари худ ва обрӯи хонаводаашро барқарор кунад. ба иддаои вай соли пеш духтари 20-солаи ӯро пас аз як рӯзи арӯсӣ бо иттиҳоми бокира набудан аз хонаи шавҳар берун карданд ва акнун ӯ мехоҳад ҳақро ба ҳақдор расонад. Зарангези Наврӯз шоҳ мавзӯъро идома медиҳад. ин падар мегӯяд бо туҳмат обрӯи духтарашро бурданд ва мехоҳад ҳақ ба ҳақдор бирасад. ба қавли ӯ соли пеш духтари 20-солаи ӯро пас аз як рӯзи арӯсӣ бо айби бокира набудан аз хонаи шавҳар пеш карданд. зиндагии ин падар баъд аз ин тағйир ёфт. кору рӯзгори худро монду дари 16 ниҳодро шурӯъ аз ноҳия то пойтахт гуфт. аввал мисол ҳамин кор 29 август шид ما همینجا هم دخترم خوابونه هم شوش توری کردیم بعد هم رفتیم پراکروری خو هم پراکرور هم میلیسه خوالین دادیم. خو انای خونه ها بود نشیدن که ما نزدیکان شوهر سابق مستانه دختری این پدری دادخواه دعوا دارند خودی دختر اقرار شده است که قبل از عروسی با دیگر ارتباطی محرمانه داشت. ثبت هم دارند. البته آدم این قچز میتوه این قبه حواس کلی میاره میخواد تمد میکنه. بازگشت دختر برای گویا نادختر بودن به خانه والدین خیلی سخت است. تلاش این پدر برای اثبات بیگناهی دختر کم سابقه است. گرچند میگوید این کوشش ها را نه هر کس درک میکند. بیگناهیش ثابت شدگیه. یک همیشه بر دروغ میگن. یگان مقاماتی نیست که همه حقیقت را آشکار کنند. متخصصان مرکز جمهوریوی تشخیص طبی و دادگاهی میگویند در بسیار حالت نتیجه معاینه آنها هم آتش بحثی دو طرف را خاموش نمیکند. خشتبارانی از طرف داماد باشد، از طرف مادر داماد باشد، از طرف پدر داماد باشد که تهدید میشود که برای چی خون آمد، برای چی گفتن که ریشه اساسی در خون میبینند. پرابلم اساس در خون است. از همین سبب باشد بعد همون حادثه هایی که 5 سال 10 سال پیش که رخ داده بود، شاید که پسری همسایه آغوش کرده باشد، شاید که از بالای درخت افتیده باشد، شاید که در بالای خر سوار شده باشد یا که در بالای دیوار سوار شده باشد. این چیز رو آنها ریشه اساسی فکر میکنند که شاید همون وقت با کرگی آنها ویران شده باشد. با وجود یک سال تک و دوهایی به گفته این پدر به نتیجه او از راه برگشتنی نیست و میگوید آماده است برای اثبات پاکدامنی دخترش مبارزه برد. این سال من دخترم سالم تاریک کنن چی میشه اگرم پیش رای تاریخش نگیرند. در تاجیکستان باکیره بودن دختر پیش از عروسی مسئله ناموس است. در غیر صورت دختر بدنام می شود و شانسی برپا کردن عائله نو با نام نیک از دست می رود. و یک خبر دیگر هم داریم. بازرسی دولتی هم автомобили در دوشنبه یک زنی را بازداشت کرد که سرخوش پشت فرمانی ماشین بود. این زن طبق گزارش رسمی ساکن پایتخت است و ماشین لاستی را اداره میکرد. در مجموع ماموران بدعه در یک هفته اخیر 6 راننده سرخوش در پس فرمانی ماشین را دستگیر کردند. طبق تغییرات در قانون حقوق ویرانکنی ماموری که سال گذشته تصویب شده است، راننده های سرخوش با مهلت تا 10 سال از حقوق رانندگی محروم می شوند. قبلا این جزا برابر 2 سال بود. همچنین راننده ها با مبلغ 15,000 سومانی جریمه یا با مهلت 15 شبانه روز به حبس گرفته می شوند. باید گفت در 10 سال اخیر در راههای تاجیکستان حدود 16,000 صدمه های نقلیاتی رخ داده است که در پی آنها حدود 4,500 نفر جان خود را از دست دادند. بیننده عزیز، این چند مطالب مهمی بود که تا این لحظه در اختیار داشتیم. شما میتوانید خبر و گزارش‌های بیشتر از این را در سامانه azadi.org که وبسایت رسمی رادیو آزادی است، صفحه ویژه ما در شبکه‌های اجتماعی و البته آزادی ویدیو یوتیوب پیدا کنید. تشکر که ما را تا این لحظه همراهی کردید. برای کار می‌خواهیم و خدا نگهدار هر یکی شما باشد.